چىقىپ يۈرگەن ساق-سالامەت كەپسىلەر. ئادەم بىر ئىرادە قىلسىلا، ئادەمنىڭكى ئىرادە يولىدا نۇرغۇن توسالغۇلار بارچۇ. نۇرغۇن توسالغۇلار بار. يا ھۇرۇنلۇقنىڭ ئۆزىمۇ ئۆز ۋاقتىدا كارامىتىنى كۆرسىتىدۇ. مەيدىسىنى كېرىپ چىقىپ، ئىنسانىيەتنىڭ روھىغا تاجاۋۇز قىلىدۇچۇ، ھۇرۇنلۇقچۇ. مۇشۇ ئىشنى، ئادەم ئىخلاس قىلغان ئىشنى چوقۇم قىلىمەن دەپ مۇشۇ يولغا چىقىپسىلەر. مانا، دېمەك، بۈگۈن قانچىلىك بولۇپ كەتسۇن، يىراق بولۇپ كەتسۇن، سوغۇق بولۇپ كەتسۇن، شىۋىرغان بولۇپ كەتسۇن، سىلىق بولۇپ كەتسۇن يول. مېنىڭچە كەپسىلەر، مۇشۇنىڭ ئۆزى. ئەمدى ھەممىمىز بىرلەشسەك، ياخشى، گۈزەل پىلانلارنى قىلساق، ھەممىمىزنىڭ يۈرىكىمىز، روھىمىز، خاراكتېرىمىز، ئىش ھەرىكىتىمىز بىر يەردىن چىقسا، دېمەك، بىزگە ھەرقانداق قىيىن مەسىلىلەرمۇ، قىيىن ئىشلارمۇ ۋاقتى كەلگەندە ئاسانغا توختايدۇ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. دۆلىتىمىز تېخى يوق، يۇرتىمىز ياشايدىغان دۇنيادا، ھەتتا ئۆزىمىزنىڭ يۇرتىدىن چىقىپ كەتكىنىمىزدە، يەر شارىنىڭ باشقا يەردىمۇ بىزگە ياشاشقا، ياشىماسلىقىڭ كېرەك دەپ مۇئامىلە قىلىۋاتىدۇ بىزنىڭ دۈشمىنى. بۇ كۈچلەرنىڭكى ئاللا بەرگەن ئەركىنلىكىمىزنى بوغۇشىغا بىز قاراپ تۇرساق، ئاللا تائالا ئاگاھلاندۇرۇش بېرىۋاتىدۇكى، سەن چىڭ تۇرمىساڭ بولمايدۇ. سەن شۈكرىسىنى ئادا قىلمىساڭ، بۇنىڭ جازاسىنى تارتىسەن. بۇ قانۇنىيەت. مەن دۇنيانى ئاشتاق ياراتتىم دەيدۇ ئاللا. لئىن شەكەرتۇم لەئەزىدەننەكۇم. دېمەك، بىز تاغۇتنى، يەنى تاغۇت دېگەن ھەددىدىن ئېشىپ، بىزنىڭ ئاللا بەرگەن ئىنسانلىقىدىن ئېشىپ، باشقا ئىنسانلارنىڭكىگە، ئۆزىدىن باشقىلارنىڭكىگە تاجاۋۇز قىلغۇچى، ھەددىدىن ئاشقۇچىغا ياق دەپ قولىنى ئىشلىتىۋەتمىسەك، لا دېيەلمىسەك، لا ئىلاھە دېيەلمىسەك، سەن ماڭا ئىلاھ بولالمايسەن. سەن ماڭا خوجايىنلىق قىلالمايسەن. سەن مېنىڭ خوجايىنىم ئەمەس، مەن ئاللادىن باشقا ھېچكىمنىڭ خوجايىنلىقىنى قوبۇل قىلمايمەن. لا ئىلاھە ئىللاللا. بۇنداق دېيەلمىسەك ۋە ھاياتىمىزدا شۇنى ئەكس ئەتتۈرەلمىسەك، ۋاقتىدا بىزنىڭ ھاياتىمىز، ھازىر بىز نەگە كېلىپ قالدۇق؟ يۇرتىمىز نەدە قالدى؟ ئەمدى بىز ئۇنى قايتا ئەسلىگە ئەكېلىش ئۈچۈن ئۆزىمىزنىڭ يۇرتلىرىمىزنى ئۆزىمىزنىڭ جايىغا بېرىش ئۈچۈن، ۋەتىنىمىزنى، خەلقىمىزنى، ئۆزىمىزنىڭ يۇرتىمىزنى، ئاللا بەرگەن زېمىن، بايلىق، شۇنداق گۈزەل زېمىننى قايتا قولىمىزغا ئەكېلىش ئۈچۈن بوش بەدەل تۆلىسەك كەلمەيدۇ. بىز جەڭگىۋار ۋە ئەركەك، ھەقىقىي بىر ئەركەكتەك بولسا، بىزنىڭ تارىخىمىزدا ئەركەكلەر قىلغان ئىشلار يوقاپ كەتكەن ھازىر بىزدە. ئاياللار ئۆينىڭ ئىشىنى پۈتۈنلەي ئاياللار قىلغان. بالىلارنى تەربىيەلەش، ئۆينىڭ ئىشلىرى، ئائىلە ئىشلىرىنىڭ ھەممىنى ئاياللار قىلغان. بىزنىڭ تارىخىمىز ئاشۇنداق. ئەركەكلەر نېمە ئۈچۈن سىرتقا چىقىرىۋېتەتتى دېسە، ئۇلار داۋاملىق جەڭگىۋار. ھە؟ ئات ئۈستىدە بېكار قالسا، جەڭ بولماي قالسا، بىرسى-بىرسى بىلەن بەيگىلەرنى ئۇيۇشتۇرۇپ. بىزدە ھەر خىل ئاشۇ جەڭگىۋارلىقنى ئۆستۈرىدىغان ئويۇنلىرىمىز بار، مەدەنىيىتىمىز، ھەممىسى چەكلەنگەن. نېمىشقا؟ ئۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشىنى دۈشمەن ئۆگەنگەن. بىز ئۇنى ئۇنتۇپ قالدۇق نۇرغۇنلىرىنى. بەزى ئوتتۇرا ئاسىيا، بەزى قەۋملەردە قېلىپ قالغان بەزىسى. بۇلارنىڭ ھەممىسى بىز ئەركەكلەرنىڭ قىلغان ئىشى، جەڭگىۋارلىقىمىز بارغان ھەممىسىدە يوقاپ كەتكەن. پىكرىمىزمۇ خۇناسالىشىپ، پىكىر قىلساقمۇ خۇناسا پىكىر قىلالماي قالدۇق، ئەركەك چىقىشنى قىلالمايدىغان مەيدانى يوق. قارايدىغان بولساق توردىكى نەرسىلەرگە. بىر ئەركەكتەك گەپ قىلغان ئادەمنى چىقار ئوتتۇرىغا، مەن بار ئىشنى قىلاي دېگىلى بولمايدۇ. بىز ماقۇل دەپ قويىدىغان 4 كۈندىن كېيىن قارىسا، ھەممىسى بىرسى يىغىپ بىر نەرسىگە ئەكەلدى، ما بىر يەرگە كەلدۇق دېگەن ۋاقتىدا ۋاقىتنى بىر يىل يا 2 يىل بارمايدۇ. بىرسى ئۇ ياققا، بىرسى بۇ ياققا. نېمىشقا دېسە، ئۇنىڭدا ۋەدىسىدە تۇرىدىغان، سۆزىدە تۇرىدىغان ۋە ئۈستىدىكى ئاللا بىلەن بولغان بار سۆزنىڭ ھېساباتى بار، مەن ئەركەكلىكىمگە غۇرۇرۇم، ۋىجدان دېگەن نەرسە ھەممىسى ئۇنى تۇتۇپ تۇرىدىغان، ئۇنى ھەقىقىي بىر ئاشۇ تۇتقىنى تۇتۇپ تۇرىدىغان ئاساس تېگىدىن بوشاپ كەتكەن. ئىنسان يا ئەركەكلىكى، مەن ئەركەكلىكىگە بېرىپ، مەن بىر ئەر كىشى بولغاندىن كېيىن گېپىمدە تۇرىمەن دەيدىغان بىر نەرسە بىلەن تۇرىدۇ، ۋىجدان بىلەن. ياكى مەن ئىمانىمدا ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىمەن دەپ تۇرىدۇ. مىراس بىباھا بەشەر. ياۋاش. بەزەن قېرىنداشلىرىمىز بار، ئۇرۇش بىلەن بولىدۇ بۇ ئىش، ئۇرۇش بىلەن بولىدۇ. ئۇرۇش دېگەن جان بېرىش دېگەن گەپتە. جان بېرىشتىن بۇرۇن ئاۋۋال پۇل بېرەلەيدىغان بولۇشىمىز كېرەك، ۋاقىت بېرەلەيدىغان بولۇشىمىز كېرەك، ۋاز كېچەلەيدىغان بولۇشىمىز كېرەك. ئۇ نېمە؟ ياخشى كۆرگەن نەرسىمىز. بىز ئائىلىمىزدىن، خوتۇنىمىزدىن ۋاز كېچەلمىسەك، جاندىن قانداق ۋاز كېچىمىز؟ بىز بىرلىشىپ، ئەقىللىق ئەمەس، ئۇيغۇرلار، ھونلار، كۆك تۈرك خانلىقى، تارىخىمىز، شەرقىي تۈركىستان خەلقى ئەزەلدىن ئەقىللىق خەلق. ھە. بىز ئەقىللىقلا ئەمەس، دەرىجىدىن تاشقىرى ئەقىللىق ھالەتتە، پۈتۈن ھەممىمىز ئومۇميۈزلۈك ئاتاكا ھالىتىدە ئەقلىمىزنى زور، ئەڭ يۇقىرى خودقا سېلىپ، ئىتتىپاقلىقىمىزنى بىرلىككە كەلتۈرۈپ، ئەقلىمىزنى ئەڭ يۇقىرى خودقا سېلىپ، بىز بىرلىشىپ، ياخشى بىر سخېما، ياخشى بىر فورمۇلانى تۈزۈپ چىقىپ، مۇشۇ خەلقىمىزنى، قاننىڭ ئىچىدىكى، ژىرىڭنىڭ ئىچىدىكى، «ئەي، مەن مۇنداق بولدۇم» دېگەن گەپنى قاننىڭ ئىچىدىن چىقىرىپ، كالتىكىنى چىقىرىپ بولسىمۇ، «مەن مۇنداق بولدۇم، مۇنداق قىلدى ئۇلار» دېگەن گەپنى دېيەلمەيۋاتقان خەلقىمىزنىڭ ئاۋازى بولۇپ تۇرۇپ، مۇشۇ يەردە ئاۋازىنى دۇنياغا يەتكۈزەيلى، يەرلىك خەلقنى تەسىرلەندۈرەيلى، ئۆزئارا بىر-بىرىمىزنى داۋاملىق ئويغىتىپ تۇرىلى. ساھابىلار داۋاملىق بىر-بىرىنى ئويغىتىپ تۇرىدىكەن. قېرىنداشلىرىم، بىز مانا مۇشۇنداق مەشرەپلەرنى مۇشۇ تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك. بۇنىڭدىكى پائالىيەتلەرنى تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك. نامايىشلار بولۇپ قالسا، ئەي، جان كېتىۋاتىدۇ، خەلقىمىزنىڭ قېنى كېتىۋاتىدۇ، ئەي، نارەسىدىلىرىمىزنىڭ بۆرەكلىرى كېتىپ، كوچىلاردا توڭلاپ ئۆلۈپ كېتىۋاتىدۇ، ئېرىقلاردا مۇزلاپ كېتىۋاتىدۇ. مۇ ھالەتتە بىز يەنە يوتقاننىڭ ئىچىگە كىرىۋېلىپ، خورەكنى تارتىپ، يوتقان ئادەملەر ئۆتۈپ كەتكەندىن كېيىن يوتقاندىن چىقىپ يۈرمەي، بىر نامايىش دېگەن ھېچقانچىلىك بىر ئادەمنى بىر ۋەيران قىلىۋېتىدىغان نەرسە ئەمەس، بىزنى ئالغا باستۇرىدىغان، بىزنىڭ يۈزىمىزنى پۈتۈن دۇنيادا نۇرلاندۇرىدىغان بىر جەڭ، ئۇ نامايىشنىڭ ئۆزى بىر جەڭ. مەشرەپنىڭ كېيىن پۈتۈن نورۋېگىيە ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ياشلار، پۈتۈن شەھەرلەردىن مۇشۇ مەشرەپنىڭ بولسا دېگەن ئۇلغىيىپ، ئاجايىپ جىقىيىپ كەتسۇنكى، ھەتتا مۇشۇ پۈتۈن ياۋروپا، پۈتۈن دۇنياغا مۇشۇ مەشرەپنى تارقىتىپ، ئاشۇ يەرلەردىمۇ شۇ مەشرەپنى بىر تۇتقا قىلىپ تۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئويغىنىش ۋە خەلقئاراغا تونۇلۇشىمىز، دەردىمىزنىڭ خەلقئاراغا تولۇق ئاڭلىنىشى سەۋەبلىك بىز مۇشۇ مەشرەپنى چىڭ تۇتۇپ، مۇشۇ مەشرەپنى كۆركىلىتىشىمىز كېرەك.